عیسی قیامت و حیاته. وختی عیسی اویه فأرسه، بفهمسته کی چهار روزه ایلعازرٚ قبرٚ میأن بنه‌ییدی. بیت‌عنیا حدوداً 3 کیلومتر اورشلیمٚ امرأ فاصله دأشتی. یهودیأنٚ زیادی مریم و مارتا ورجه بمو بید تا اوشأنَ بخاطرٚ مرگٚ ایلعازر تسلی بدید. پس وختی مارتا بیشنوسته کی عیسی اویه امون دره، اونٚ استقبال بوشو. اما مریم خانه میأن بیسه. مارتا عیسایَ بوگفته: ای سرور، اگر ایه بیسه‌بی، می برار نمردی. اما دأنم کی الأن اگر هر چی از خودا بخوأیی، ترَ فده. عیسی اونَ بوگفته: تی برار زنده به. مارتا اونَ بوگفته: دأنم کی در روزٚ قیامت زنده به. عیسی بوگفته: قیامت و حیات من ایسم. اونی کی مرَ ایمأن بأوره، حتی اگر بیمیره، بازم زنده به. و هر کی زنده‌یه و مرَ ایمأن دأره، یقیناً تا ابد نیمیره. آیا انَ باور کونی؟ مارتا بوگفته: بله، ای سرور، من ایمأن دأرم کی تو ایسی مسیح، خودا پسر، اونی کی بأید به جهان بمو بی. انَ بوگفته و بوشو خو خواخور مریمَ دوخوأده و خلوتی اونَ بوگفته: اوستاد ایه ایسه و ترَ دوخوأنه. مریم وختی انَ بیشنوسته، بدونٚ معطلی ویریشته و اونٚ ورجه بوشو. عیسی هنوز واردٚ دهکده نوبوسته‌بو، بلکی جایی ایسه‌بو کی مارتا اونَ ملاقات بوکوده‌بو. یهودیأنی کی مریمٚ امرأ خانه میأن ایسه‌بید و اونَ تسلی دییدی، وختی بیده‌ییدی کی مریم عجله امرأ ویریشته و بیرون بوشو، اونٚ دونبالسر بوشوییدی. فکر کودیدی کی قبرٚ سر شوئون دره تا اویه گریه و زاری بوکونه. وختی مریم اویه فأرسه کی عیسی ایسه‌بو، اونَ بیده و اونٚ پا زیر بکفته و بوگفته: ای سرور، اگر ایه بیسه‌بی، می برار نمردی. وختی عیسی گریه و زاری‌یٚ مریم و یهودیأنی کی اونٚ امرأ همراه بید بیده، اونٚ روح آشفته و سخت منقلب بوسته. وورسه: اونَ کویه بنه‌ییدی؟ بوگفتید: ای سرور، بیا و بیدین. عیسی گریه بوکوده. پس یهودیأن بوگفتیدی: بیدینید چقدر اونَ دوست دأشتی. اما بعضی‌یأن بوگفتیدی: آیا کسی کی او مردٚ کورٚ چشمأنَ بینا بوکوده، نتأنستی ایلعازرٚ مرگٚ جلویَ بیگیره؟